تمام گهڻو وائرل وڊيو منهنجي گارين کان وڌيڪ هن جو ٿو ٿئي ڪچا بادام ميرا ڪچا بادام چاما پاما ڀيڻي کي سمجهائي نه بابا پوء معنيٰ اهو هلي ٿو معنيٰ گانو هڪڙو اهو معنيٰ مشهور ٿو ٿئي ڇوري هن تي ڳوئي لچڪائيندي ٿي هلي وڏي ڳالهه ته اها آهي نه مان جيڪو چوندو آهيان سچ آهي يا ناهي مان توهان کي اڳ ۾ به چيو هو ته وي پي اين تڪ کولي ڇورا ڇورين جي ڪڍ لڳا پيا آهن اها به وڊيو اسان ڏسون ڄڻ مري ويندو نه ڏسندو جهٽ کان پوء ڏسندو ته مري ويندو ڪو مري ويندي ڇاڙي پوء ان کان پوء اهي هوندا ٿي بکيا معنيٰ هڪڙا نيچرل بکيا معنيٰ قدرت وارن جي هر شيء کي ديکنا چاهتا هون مين انڌو آ جهٽ رکندي پوء ڏسندي ڇا ٿيندي انڌا هڪڙا پوء ڏسندا چوندا اها ڪچا بادام واري ڇوري به اسان ڏسون ته اها آهي ڪهڙي پوء ڀڄندي ان جي ڪڍ هاڻي مان کي سمجهه ۾ ڳالهه نٿي اچي هن جا اهي ڍمڪڻ لوڏڻ معنيٰ سڀاڻي قريشي اچي نيٽ تي ڍمڪا لوڏي ميرا ڍمڪا ڪوئي ديکني آئي گا منهنجي لاء به ڪوئي وي پي اين هڻندو مون کي به ڪوئي ٻاهرين ٻاهرين ملڪ مان ڏسندو ان ڏي راتو رات هن کي فيم ڏنو اٿئون هن کي راتو رات شو ۾ گهرايو اٿئون وڏي ڳالهه آهي يار ڪوئي چتڙو ٿو لوڏي يار هي اڃا ٿا چون قريشي ولگرٽي ٿو ڦهلائي يار قريشي ولگر آ ولگر آ هل ٺيڪ آ جي مان ورگل ولگر آهيان اهي جيڪي جنيد مخدوم اهو جيڪو ولگرٽي نٿو ڦهلائي اچو اچو منهنجي گوئي ڏسو پاڻ ان جي گوئي ڏس ان جي گوئي به ڏسڻ ٿا وڃن ماڻهو يار ان جي گوئي ڇاهي ان وٽ ان جي سامان ۾ ڇاهي جيڪو منهنجي سامان ۾ ناهي بس اهو آهي ته مان قدرتي چتون آهيان بس باقي هاڻي آهيون مرد ماڻهو يار ڪو ماڻهو ٻئي جو به خيال ڪري اسان جا سبسڪرائبر ڏس 14 سو کان ڪراس لڳا پيا آهن هماري پاس به تو آئو نا هماري همي به نشا دو نا ڊيڊي ڊيڊي ڪم ٽو مي اچي ڇو نٿو هيڏي ڀلا تون سمجهين ئي ڳالهه ڪين ٿو يار روز روز توکي سمجهايان ٿو روز نئون ٽاپڪ ڇيڙيان ٿو ڪچا بادام واري ڇوري کنئي آ مان اڄ مونکي سمجهه ۾ ڳالهه نٿي اچي ان سان پنگو ڪهڙو آ معنيٰ ڇا ڪيان مان تنهنجي هن هن گول مول هن جيڪو تربوز تون پويان لڙڪائي رکيو آهي ان تربوز کي مان ڇا ڪيان مان کي سمجهه ۾ نٿي اچي مون کي پنهنجا تربوز آهن هڪ ته وري ڏيکارڻي ٿي يا تو پورا دکائو آڌو اڌورو ڇو ٿو ڪري هم ني عشق کا قصہ مڪمل آ جڏهن اتي مصرعو ڏس ڇا آهي هم ني عشق کا قصہ مڪمل ڪيو آ ته ان شيء کي مڪمل ڪر نه تڙپايو ڪيڏو ٿي يا ته ڏيکار نه يا دل للچائي نه ٽي بجي مان هي اچانڪ وڊيو کولي ته اهو ڪچا بادام اکين جي آڏو اچي ويو اکين جي آڏو سورج ڪي روشني ڦر گئي تارا چونڌيائجي ويا هاڻي ان سچوئيشن ۾ ماڻهو ڪاڏي وڃي مون جهڙو شادي شده ماڻهو سمجهي سگهو ٿا ته ڪاڏي وڃي سگهي ٿو توهان جيڪي شڙا آهيو نه سڪو پٽ سڪو ڪال سيڪس ڪندا هئا ته مرو ڌوڙ پايو وڃي ۽ وڏي ڳالهه اها آهي ته اتي ٽڪ ٽاڪ بلاڪ نٿو ٿئي ان ڪچا بدام تي جنيد بدام تي ۽ ان ٻي هڪڙي ان سان جنيد سان گڏ ٻي هڪڙي هوندي ٿي فليڪسيبل چڙيل ان جو نالا ميري کو نهين آتا مين اس کو ديکتا به نهين ان فليڪسيبل چڙيل کي بلاڪ ڪوئي نٿو ڪري باقي قريشي جي بين لڳل آ فيسبوڪ تي ٽڪ ٽاڪ تي به بين هاڻي بچو يوٽيوب آ ان غريب وٽ وہ به بين سالا یہ به بين هو گيا مين واٽس اپ پي آئي گا ليڪن مين ڇوڙي گا نهين ڪسي کو ها اهو ياد هجيو بهرحال چوڻ جو مقصد ته انهن کي ڪو بين نٿو ڪري ان مخدوم جنيد جي مخدوم مخدوم ست اٺ غالب نڪتا آهن ڄڻ توهان جي گهران جو مخدوم چتيو ڪيڏو آهي يار سمجهي نه وا چوڻ جو مقصد اهو آهي ته ان لانتير جي فوٽو ڪري معنيٰ ان تي ماڻهو ڪمينٽ ٿا ڪن جنيد جانا هاء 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 جنيد جانا ميري ليي تو ايڪ ڪمينٽ ڪرنا پر هڪڙي مولانا صاحب جو اتي ڪمينٽ هئي ٿيل ڇا ٿيل هيو ته جنيد ڀائي توهان جي ڳوهي ته وي آء پي آ ڳوهي ته تنهنجي وي آء پي آ. هاڻي يار هن جي ڳوهي ۾ ڇاهي جو وي آء پي آ مولانا صاحب پر تون مولانا صاحب آپ کو ڪيا هوا هي يار آپ ڪس آدمي ڪي بات ڪر رهي هين آپ کو ڪيا هوا هي معنيٰ اس ۾ آپ ني ڪيا خاص چيز ديکي پليز يار جنيد ڀائي مين آپ کو معنيٰ ڳوهي ديکنا چاهتا هون وڏي ڳالهه آ يار مولانا صاحب سڄي مان سمجهي سگهان ٿو تڙپ ئي ايسي هي مان سمجهان ٿو پر مقصد چوڻ جو ان غريب کي ته ڇڏيو يار ان لعنتي نيچرل چتون آ مان سمجهان ٿو ان کي ۽ ان جي هڪڙي فليڪسيبل چڙيل کي مان سال کن پهريان يا ڇهه مهينا پهريان وڊيو هڪڙي ڏٺي جنهن ۾ ايس ايڇ او صاحب هيو ڪو سلام آ ان ايس ايڇ او صاحب کي ٻنهي هٿن سان قسم سان قريشي سلام ٿو ڪري ان کي هن کي وٺي ويو طبيعت سان هنن کي معنيٰ هنيائين، سمجهي ته ويا هوندؤ، اڄڪلهه شايد ٿوري ولگرٽي ٿورو ڪجهه ڪيئن، پوء ان کي طبيعت سان هنيائين، مان ٿو چوان سنڌ گورنمينٽ جي آء جي صاحب کي کپي ته آء جي صاحب ڪسي اور ڪي نهين تو مجھ غريب پي رحم ڪرو، ان ايس ايڇ صاحب کي گهرائي ۽ ايوارڊ ڏيو، جنتي ماڻهو اٿو، ڪنفرم جنتي ماڻهو اهي اٿو جيڪي ڪفارن جي خلاف وڙهن ٿا، اهي ڪفار اٿو توهان کي ڦهلائن ٿا مذهب کان پري ٿا ڪن، اهي ڪفاري ڪتا اٿو، اهو مان ٻڌايانو. ۽ اها ڪچا بدام واري ڇوري ۽ اها به مان به ڏسندو آهيان پر هاڻي اها ڳالهه ٻي آهي منهنجي ڏسڻ ۽ توهان جي ڏسڻ ۾ فرق آهي توهان هيئن معنيٰ هيئن کيٿرجي ٿا وڃو ڏسڻ کان پوء جيئن مولانا صاحب کيٿرجي ويو جنيد ڀائي گوئي جو فوٽو ته ڏيکار مولانا صاحب نماز کا ٽائيم هوني والا هي يار اور آپ یہ اشليل باتين ڪيون ڦيلا رهي هي ميري آگي اگر مولانا صاحب توهان جو اهو ڌرم آهي نه ته پوء يار مان شيطان جي پاسي ڀلو آهيان. پوء مان ولگر ڀلو آهيان، مان گاريل ڀلو آهيان. مانجو ڪنٽينٽ منهنجو يوٿ آ، جنهن کي مان پسند ٿو اچان جو لمس يونيورسٽيء ۾ به آواز ڪري منهنجو وائس ٻڌن ٿا. منهنجو فيسبوڪ بين هو نه ته هن سيڪسي ڇورن کي مان وڏو هڪڙو ڪمينٽ هڻان ها وي آء پي پر بچي ويا منهنجي هٿن کان. ٺيڪ آ مسئلو ڪونهي ڪڏهن موقعو مليو ته هن يار کي ضرور مان ٻڌائيندس. هاڻي چوڻ جو مقصد اهو آ ته ڀلا آخر بلاڪيشن ڏئي توهان ڪندؤ ڇا مانکي؟ مانکي سمجهه ۾ ڳالهه نٿي اچي. منهنجي فيم کان توهان هيٽرز جيڪي اٿئي نه ۽ برگر فيمليز جيڪي آهن منهنجو ڪنٽينٽ اگهاڙو آ توهان کي ناهي ڏسڻو ليو ماء پيج مان توهان ڏي ڀلا مٺائي کڻي ته نه آيو آهيان ته يار مانکي ڏسو نه ڏسو توهان جي مرضي. اهي برگر اينگل نٿا وڻن اسان کي اصل ۾ ڳالهه اها آهي مان يوٽيوب تي گهرڻ نه پيو چاهيان مان گهريم ان لاء مان ڏسان ته سهي ته ڪهڙا ڪهڙا ماڻهو آهن جنهن ڪم ۾ هٿ وجهو نه اتي اميراڻي ڀڙوت لڳي پئي آهي. مڊل ڪلاس ماڻهو آهيون اگر ڪنهن ڌنڌي ۾ گهسڻ چاهيون ته اسان کي سئو چڪر سوچڻو ٿو پئي پنهنجن جون گاريون ٻڌڻيون ٿو پون تون هي ڇا ٿو ڪرين امير ڪري ته فيشن غريب ڪري ته گار يه غلط بات هي يار سمجهي نه ڀاء چوڻ جو مقصد اهو آهي ته مان به ان ۾ ڄنگهه ڦاسائي آهي اور هماري ٽانگ بهت مضبوط هي سمجهئي نه اڪثر وڊيوز ٺهنديون آهن يوٽيوب تي ڏهه ڏهه پندرهن پندرهن منٽن جون ڪلاڪن جون وڊيوز ماڻهو ته چائنا واريون ٿري ايڪسيون به ڏسن ٿا جيڪي ڪلاڪن جون ڪلاڪ هر اينگل کي مزي سان انجواء ڪرڻ واري قوم آهيون اسان اهي ڏسي سگهو ٿا مان هڪڙي غريب اٺن نون منٽن جي ڪا ڪاميڊي وڊيو ڇڏي تو ميري ڪو ڪيون نهين ديکتي ميري باپ مان ڪلاڪ واري وڊيو نٿو ٺاهڻ چاهيان ڇو ته مان کي ايترو مغز به ڪونهي ڪو ۽ مان ايترو هڻڻ به نٿو چاهيان چوڻ جو مقصد اهو آهي ته توهان اسان کي به ته ٿورو ڏسو نه باقي جيڪي منهنجا هيٽرز ۽ ٽرولرز ۽ برگر فيمليز آهن نه آء لو you بيبي مون کي توهان جي پرواهه به ڪونهي ڪا ڇو ته ميري شادي هو چڪي هي مجهي آپ سي ڪوئي رشتي ڪي اميد به نهين تو مين آپ سي ڪيون ڊرني والا ڀلا ها باقي رهي ڳالهه جيڪي چينلن تي ويهي ۽ چون ٿا ته نيشنل ٽي وي آ نيشنل ٽي وي آ نيشنل ٽي وي آ اڙي نيشنل ٽي وي ته ريپ ڪيسز به ته تهان ئي ٿا هلايو نه يار مين خالي بولني ۾ ماهر هي مين ڪرنا ڪجھ به نهين هاٿ بلڪل صاف هي منهن کا خالي تيز هون سمجهي نه ڀا ته مهرباني ڪري ڪنڊيمڊ ڪنهن جي مٿان نه ٿي ويندا ڪيو ائين نه چوندا ڪيو ته يار هن ۾ هي شيء ناهي جلي نا ها ها قريشي آگي آگيا تو جلي نا سچ بولنا دل سي بات لڳي نه ميري ۽ اهي ئي برگر فيمليز منهنجي فوٽن يا وڊيوز تي ڪمينٽ ڪري هههههههه اهي ڀوائتي گڏا اهي کلڻ وارا موڪلين ٿا وري ان جي هيٺون هڪڙو وڏو پيارو ڪمينٽ ڪندئي پليز هن کي روڪيو وڃي مان ڪهڙو توهان جي گهر ٿو اچان يار جو مان کي روڪيو وڃي مان پنهنجي رستي وارو ماڻهو مان پنهنجي ڪم سان ڪم ٿو رکان سو پليز تنقيد منهنجي مٿان نه ڪيو مانجو ڳالهائڻ اگهاڙو ضرور آ پر ڪنٽينٽ حرامي رکندو آ قريشي اها ڳالهه ياد هجئي طبيعت سان نائون نمبر اهو اسان جو معنيٰ هڪڙو فن اٿو.